هاء هاء دل ته چوي ٿي ڌاڙو هڻ زوري هلي اهو سهڻو کڻ ماري ڇڏ جيڪو ماندا چئي مرڪندي وئي سا ياد آ پئي رات ٺري ڪهڙي ٿڌي اٿئي مرڪندي وئي سا ياد آ پئي دل ته چوي ٿي اٿي آڌي چيم دل کي چري نه ٿي مينهن مٿان برسات اٿئي مرڪندي وئي سا ياد آ پئي رات ٺري ڪهڙي ٿڌي اٿئي مرڪندي وئي سا ياد آ پئي شيت صفا ڪا سريلي هئي مون کان مت ڇڏائي وئي ميرل سان آواجي ٿئي مرڪندي وئي سا ياد وا پئي رات ٺري ڪهڙي ٿڌي اٿئي مرڪندي وئي سا ياد وا پئي دل ته چوي ٿي اڌاڙو هڻ زوري هلي اهو سهڻو کڻ ماري ڇڏ جيڪو ماندا چئي مرڪندي وئي سا ياد آ پئي. اسلام عليڪم يار اسان ٻنهن ڀائرن يوٽيوب جو چينل ٺاهيو آهي يوٽيوب جو نالو آهي منهنجي چينل جو اعظم سنگر ٺيڪ آهي ۽ توهان اڪائونٽ جي منهنجي ٽڪ ٽاڪ اڪائونٽ ۾ ويندا پروفائل جي هيٺان يوٽيوب جو آپشن آهي يوٽيوب جو آپشن آهي توهان ان ۾ وڃي اندر ۽ توهان اتي اسان کي سسڪرائب ڪجو ۽ اسان جي ان گاني سڄي کي لازمي توهان ٻڌجو ۽ سسڪرائب به ڪجو با ۽ شيئر به ڪجو دوستن کي چئجو ته ڪجهه سپورٽ ڪري ڇو جو نيو چينل آهي خراب ٿي ويندو جي توهان ٽڪ ٽاڪ ۾ اسان جي سپورٽ ٿا ڪرو ائين ئي اسان جي يوٽيوب تي ڪندا توهان جي مهرباني ٿيندي ۽ يار توهان سان هڪڙي ڳالهه شيئر ڪرڻي آهي توهان يوٽيوب تي اسان کي جيڪا ڪمينٽ ڪندا جهڙي ڪمينٽ مطلب جهڙي گاني جي لائن لکندا انشاء الله اهو ٽڪ ٽاڪ تي اسان توهان جو نالو وٺي بلڪل اهو سونگ ڳائينداسين ۽ حالانڪه ٽڪ ٽاڪ تي يار هينئر ڪافي ايموجن وارا اچن ٿا ڪمينٽ انهيء ڪري خبر ڪونه ٿي پوي ته ڪي ڪي ڪمينٽ ڪرن ٿا ڏسڻ ۾ ڪونه ٿي اچي ڪافي ساري ڪمينٽ هوندي آهي ٽي کان 4000 ڪمينٽ هونديون آهن هر وڊيو تي ٺيڪ آهي توهان يوٽيوب تي ڪمينٽ ڪندا انشاء الله جنهن جهڙي گاني جي لائن لکندا اسان اهو توهان جو نالو وٺي ۽ اهو ئي گانو توهان کي ٻڌائينداسين ۽ جي توهان اسان کي ٽڪ ٽاڪ تي سپورٽ پيا ڪرو ائين ئي اسان کي يوٽيوب تي سپورٽ ڪندا توهان جي مهرباني ٿيندي thank you so much جبلو thank you so much اڳ منهنجا فين thank you.